بسم الله الرحمن الرحيم. دلوقتي احنا هنبتدي ناخد محاضرة عن البلاد سبلاي اند الليمفاتيك اوف ذا هيد اند نيك. قبل كده خدنا الماسلز اوف ذا هيد اند نيك، ناخد البلاد سبلاي اند الليمفاتيك اوف ذا هيد اند نيك. ايه البلاد سبلاي اوف ذا هيد اند نيك؟ البلاد سبلاي اوف ذا هيد اند نيك خصوصا الارتريز بتبتدي في الارتري سبلاي تو سيستمز شير ان ذا بلاد سبلاي اوف ذا هيد اند نيك. The carotid system and the subclavian artery system. Carotid system بيطلع بيبتدي بحاجة اسمها common carotid artery. Common carotid artery عندي right وعندي left. بيطلعوا منين؟ ال right وال left. ال right common carotid artery بيطلع من arise from the brachiocephalic trunk. Brachiocephalic trunk. What is the brachiocephalic trunk? Brachiocephalic trunk is a branch which arise from the arch of aorta. It is divided into right common carotid artery and the right subclavian artery. So right common carotid artery and the right subclavian artery arise from brachiocephalic artery which is a branch of the arch of aorta. يبقى عرفنا carotid system. أول حاجة common carotid artery بيطلع من brachiocephalic في ناحية الرايت. What is the left common carotid artery and also the left subclavian artery which share in the blood supply of the head and the neck arise from left from the arch of aorta directly. Left common carotid and left subclavian are arise from arch of aorta directly. The left common carotid and the right common carotid which we are started to study arise from origin, their origin and pass to the neck at the sternoclavicular joint. At the level of sternoclavicular joint they enter the neck. Enter the neck. To pass into the neck, anterior of the neck, and pass upward without branches. Then at the level of the upper border of the thyroid cartilage in the neck, thyroid cartilage at the level of C4, يعني cervical vertebra 4. يبقى هم هيطلعوا عند الجوينت sternoclavicular joint ويمشوا في النك يعني ناحية anterolateral side of the neck. Then at the level of upper border of thyroid cartilage, at the level of C4, they divided in two. External carotid artery and the internal carotid artery. يبقى البداية عرفتها common carotid في الرايت وفي الليفت جايين منين. ابتدوا تدخلوا النك عند الستيرنوكلافيكولار جوينت common carotid يمشوا في النك without branches and the level of the upper border of thyroid cartilage at the C4 divided into external وinternal carotid. وهم بيمشوا في النك في منطقة الكاروتيد تريانجل in the neck من ضمن الانتيرور تريانجل of the neck. After the division into after the division into external and internal carotid artery, the internal carotid artery pass up in the neck without the branches internal carotid till reach the base of the skull where they enter the cranial cavity through the carotid canal to supply the structure inside the cranial cavity brain eye and then outside to supply the forehead of the face. Okay, so the internal carotid artery pass in the neck without any branches and do not supply any structure in the neck. It is responsible for supply of the blood to the inside the cranial cavity, which is the, like brain, eye, and then the forehead of the scalp. Okay. What is the artery which is responsible for the blood supply of the structure inside the head and neck? It is external carotid artery. The external carotid artery this give many branches inside the neck, and these branches, many branches like superior thyroid artery, lingual artery, and facial artery. Superior thyroid artery, lingual artery, and facial artery. These three arteries arise from the anterior aspect of external carotid artery. Superior thyroid يغذي thyroid gland, lingual يغذي tongue, facial يغذي face, ascend في face ويغذي face. The other branches of the external carotid artery in the neck are
occipital, posterior auricular. These two branches arise from the posterior aspect of the external carotid artery. They supply the back of the head and neck, the occipital and posterior auricular. While the ascending pharyngeal branch arises from the medial aspect of external carotid artery, they ascend to supply the pharynx and the pharyngeal muscles. After the branches which arise from the external carotid artery to supply structures in the head and the neck, the branches what we called, this is the superior thyroid, lingual, facial, occipital, posterior auricular, ascending pharyngeal. The external carotid artery must be terminated. It is terminated by dividing into two branches inside the parotid gland. Inside the parotid gland, external carotid artery, inside the parotid gland, it terminates into two branches. The most larger or the largest branch, which is the deep branch and pass deep to the ramus of the mandible to pass in the infratemporal fossa, it is the maxillary artery. Maxillary artery, it is the one of two terminal branch of external carotid artery. It is the largest and the deepest branch. While the other branch, it is the superficial temporal artery, it is a superficial artery and pass to the temporal region to supply the temporal region skin muscles in this region. Temporal region, منطقة الصدغية, الصدغية من الفيس. Okay. While the maxillary artery which pass deep to ramus of the mandible. Okay. It is supply the deep structures, maybe. Supply infratemporal fossa and supply the temporal fossa partis and supply the cranial dura and supply the nasal cavity and oral cavity and the pharynx. This is all structure supplied by maxillary artery. The maxillary artery, it is one of the larger terminal branch of external carotid artery inside the parotid gland. The pass deep to the ramus of the mandible and supply the infratemporal fossa, parts of the temporal fossa, and also cranial dura and nasal cavity, oral cavity, and the pharynx. On the superficial, it is the smallest of the terminal branch. It is responsible for the temporal region of the scalp and the face. The posterior auricular artery will occipital, which arises from the posterior aspect of the external carotid artery. Posterior auricular and occipital with the superficial temporal artery. This form with two other branches of internal carotid, which we called supraorbital and supratrochlear. These three branches of the external carotid, which we call superficial temporal artery, posterior auricular artery, and occipital artery, combine with two other branches of the internal carotid artery, which supply the forehead, which we call the supraorbital, supratrochlear. They share five arteries for supply of the scalp. Blood supply of the scalp, خطوها في محاضرة قبل كده. Okay. يبقى هنا blood of the scalp أو blood supply جاي من external carotid بثلاثة branches with two branches of internal carotid. طيب. Middle meningeal artery. إيه سيرة middle meningeal artery؟ Middle meningeal artery ده branch من maxillary artery. يبقى maxillary artery إحنا قلنا اللي طالع من terminal branches of the external carotid artery وماشي deep. هيطلع برانش اسمه الميدل مينينجيال ارتري يدخل في فورامن في البيز اوف ذا سكال اسمه الفورامن سباينوزم يروح يغذي الديوره انسايد ذا كرينيال كافيتي. So this artery supply structure intracranially while the branches and the maxillary artery other branches supply extracranially. So middle meningeal artery one branch of the maxillary artery. Middle meningeal artery supply supply intracranial structure زي dura mater
inside the cranial cavity, while the maxillary artery and its other branches supply extracranial structures, what we called before, like infratemporal fossa, nasal cavity, oral cavity, pharynx, extracranial structure. While the middle meningeal, which is a branch of the maxillary, supply intracranial, which is called the, like dura mater. This is the about the external carotid artery, which is the main supply of the head and the neck. About the internal carotid artery, we see, so we talk about it before, that not supply any structure internal carotid artery inside the neck. It enters the cranial cavity through the carotid canal in the base of the skull to supply structure inside the cranial cavity, brain, eye, and the forehead. This is the first system, carotid. What is about the second system? What is the second system? It is the subclavian artery. Subclavian artery. Subclavian artery, احنا قلنا عندي right subclavian و left subclavian, زي right is common carotid and the left common carotid. Right subclavian بيطلع من pre-cucephalic trunk اللي من arch of aorta. While the left subclavian, it is arise directly from the arch of the aorta. Left subclavian artery بيشاركوا ازاي في supply بتاع head and neck. اولا انه بيدي branch اسمه subclavian artery, بيدي branch اسمه cirrocervical trunk. Cirrocervical trunk ده بيشارك في السبلاي بتاع الهيد اند نيك. ازاي؟ لان بيدي branch اسمه inferior thyroid artery اللي بيغذي الثيرويد جلاند. يبقى الثيرويد جلاند بتتغذى ببرانش من السبكليفيان, وقدسه بتتغذى قبل كده ببرانش من الاكسترنال كاروتيد عن طريق السوبيروثيرويد. While this branch from subclavian or cirrocervical trunk اسمه inferior thyroid artery. Inferior thyroid artery. This branch من cirrocervical trunk من subclavian. Another branch of cirrocervical trunk of subclavian is ascending cervical artery. بيطلع فوق على الفيرتبرا, cervical vertebra, ويغذي pre-vertebral muscle. Ascending cervical. Ascending cervical, يغذي pre-vertebral muscles of the neck. Another branch of cervical trunk is transverse cervical. Transverse cervical يمشي horizontally to supply the trapezius muscle and rhomboides, also muscles of the back of the neck. And lastly, suprascapular artery, also the last branch that supply the shoulder region. Shoulder region, continuous with the neck region. So it is the branches of the subclavian artery which share in the supply of the head and neck. Subclavian artery give cirrocervical trunk, which give branches, supply structure in the head and neck, the inferior thyroid artery, the ascending cervical artery, and the transverse cervical with suprascapular artery. Also, the subclavian artery give branch is called the vertebral artery. Vertebral artery. It is a branch of subclavian. It also may share in the supply the structures in the head and neck, but mainly it is responsible for the structure inside the cranial cavity. It is a branch of subclavian artery. Subclavian artery gives this vertebral artery that pass ascend in the transverse foramen inside our foramina, inside the transverse transverse process of the cervical vertebra. But it pass in the transverse foramen, transversorium of the cervical vertebra, and ascend to reach the cranial cavity. This is the vertebral artery, and it is anastomose inside the cranial cavity with the other vertebral artery on the another side to form a basilar artery and supply the brain. But while it is passed inside the foramen transversorium of the cervical vertebra, it gives branches inside to the adjacent structure in the neck here. And these branches called meningeal branches, muscular branches, and the spinal branches. Spinal branches to supply the spinal cord inside the vertebral column canal, and the meningeal branch supply the meninges, which around the spinal cord inside the
من vertebral canal and some muscles around the cervical vertebra here which is given by this artery. يبقى vertebral artery is mainly for intracranial supply but also when it passes inside the foramen transversorium of the cervical vertebra it give other branches to supply the adjacent structures in the neck, meningeal, muscular and spinal branches. So the subclavian artery chair in the supplying of the head and neck عن طريق cervical trunk عن طريق vertebral arteries. The other point which we shall discuss it is the collateral circulation of the head and neck. When the arteries carotid and subclavian and its main branches are obstructed by any thrombus أو أي شيء عمل سد في هذه البرانشز الرئيسية. هل الستركشر اللي supplied by this artery which is obstructed die? No. It is the collateral circulation. It is anastomosis between the branches of these arteries with each other. And they form collateral circulation. Anastomosis between the branches of these arteries with each other to form collateral circulations of the head and the neck and تتعدى أو تتغلب على الobstruction if it is occur in the branches of these arteries common external carotid and subclavian. Where is the collateral circulation of the head and the neck or the anastomosis between the arteries of the head and the neck? The anastomosis جانبية to supply the structure if is the principal artery is obstructed. The anastomosis أو collateral circulation extracranial collateral circulation خارج الهيد والنك it is as surface of the head and the neck, this includes anastomosis between the ipsilateral branches of external carotid artery and the subclavian. The subclavian artery with the branches, the external carotid artery with the branches, لكن في الآخر تلاقي البرانشز دي anastomose with each other. وندي مثال، احنا قلنا subclavian artery بيدي cervical trunk. Cervical trunk بيدي inferior thyroid artery. While the external carotid artery بيدي superior thyroid artery. Superior thyroid artery والinferior thyroid artery يروح للthyroid gland ويعملوا anastomosis with each other. So, when one artery from the external carotid artery is obstructed, the other artery from the subclavian, which is the inferior thyroid artery, can compensate this obstruction. يعوض هذا الobstruction. So, the first external collateral circulation occur between ipsilateral branches of external carotid artery and subclavian artery. Subclavian will external carotid artery branches on one side. On one side. Subclavian branches and external carotid artery branches. Where also other collateral circulation between what? Between external carotid artery branches. External carotid artery branches, what we see here. Third lingual, facial, superficial, temporal, occipital. All these branches make anastomosis at the end with each other. And so one artery is obstructed here. The other, artery which make anastomosis compensates this obstruction. And the structure can live with blood supply. So it is another collateral circulation between the branches of external carotid artery on the same side. Also, there is anastomosis between the branches of external carotid artery between the both sides, right side branches and the left side branches of external carotid artery. They are anastomosis with each other on both sides, okay? Like superior thyroid artery of the right and the superior thyroid artery of the left on the thyroid gland, they anastomosis with each other. Okay? So this anastomosis, collateral anastomosis of the head and the neck, external. Another anastomosis occur inside the cranial cavity, intracranial anastomosis. Two consists of how the intracranial anastomosis occur.
قلنا احنا الفيرتبرال ارتري طالع من السبكليفيان هيتحد مع الفيرتبرال ارتري اوف ذا اذر سبكليفيان انسايد الكرينيال كافيتي تو فورم البازلر ارتري ويتش هاز اولسو سبلاي برين اند زينز. ذس بازلر ارتري ات از كوميونيكيتد اور انستموز ويز ذا كاروتيد انترنال كاروت ارتري انسايد الكرينيال كافيتي تو فورم انذر كوميونيكيشن اور انذر انستموزس. يبقى ان السبكليفيان فيرتبرال ارتري وذ اذر فيرتبرال ارتري يتحدوا مع بعض انستموز ويديك البازلر ارتري. البازلر ارتري كوميونيكيت وذ انترنال كاروت ارتري انسايد الكرينيال كافيتي علشان يديني مين انستموزس بين الكاروتيد والسبكليفيان. So by an artery called posterior communicating artery. Posterior communicating artery connect the basilar artery of subclavian of vertebral artery and the internal carotid artery. So it is anastomosis inside the cranial cavity between the subclavian system and the internal carotid artery or carotid system. Okay. After that, we start with the veins of the head and neck. Veins of the head and neck. Before we discuss the arteries of the head and neck, on the main artery, arterial system, carotid artery, our carotid system, and the subclavian. معرفنا ازاي بيغزوا the structures inside the head and neck والانستموزز اللي بينهم. ندخل على the veins of the head and neck. ايه ال veins in the head and neck؟ قالوا ال head and neck. ال head في حاجة اسمها forehead, الجبهة. الجبهه بتاعتي دي ليها فينس درينج عن طريق تو فينز سوبرا تروكيولر اند سوبرا اوربيتال. تو فينز سوبرا تروكيولر سوبرا اوربيتال ده درين او يحصل فينس درينج للفور هيد اوف ذا فيس. الفور هيد منطقه الجبهه بتاعت الفيس سوبرا اوربيتال وسوبرا تروكيولر. About the face, الفيس والهيد والنك، الفيس والسكالب، الفيس والسكالب، مين الفينس درينج بتاعهم؟ يبقى الفور هيد سوبرا اوربيتال وسوبرا تريكولار. الفيس نفسه، ايه الفينز الدرينج للفيس؟ حاجة اسمها فيشيال فين، حاجة اسمها سوبرفيشيال تمبرال فين، حاجة اسمها البوستيرور اوريكولار فين. يبقى دول هيعملوا فينس درينج للفيس وللسكالب، الفيس والسكالب، الفيس والسكالب، اوكي؟ superficial, temporal, facial, and OA posterior auricular. دول بيشاركوا في venous drainage of the face and the scalp. وsupratricular وsupraorbital بيشاركوا في forehead venous drainage. venous drainage ده أهميته إيه؟ إنه بيجمع venous blood اللي فيه أكسجين قليل وثاني أكسيد الكربون كتير علشان يوديه الفينز الكبيرة اللي تروح للرايت ساي الرايت اتريوم اوف ذا هارت تتنقى مع البلد داخل الهارت اوكي وتاخد اكسجين يبقى الدم اكسجينيتد. ازاي تحصل دي؟ ايه السلسلة اللي بتحصل للفينز عشان يوصل للرايت اتريوم اوف ذا هارت يتنقى؟ قال لك تو الباروتيد جلاند اللي موجوده ان فرونت اوف ذا اير داخل هيحصل فيها يونيون اتحاد بتوين السوبرفيشال تمبورال فين سوبرفيشال تمبورال فين وفي فين تاني جاي ديب اسمه الماكسيلاري فين ديب للنيك اوف ذا ماندبل. يبقى الماكسيلاري فين مع السوبرفيشال تمبورال فين داخل الباروتيد جلاند هيتحدوا ويديكي حاجه اسمها ريترو مانديبولار فين أو posterior facial vein retromandibular vein. يبقى ده أول طريقة هجمع بيها الفينس بلد عشان أوصل تحت للرايت اتريوم. superficial temporal maxillary vein ده deep للneck of the mandible and communicate مع superficial temporal inside the parotid gland هيديك الريترومانديبولار vein داخل الباروتيد جلاند. At the lower border of the parotid gland it divide the retromandibular vein in two division, anterior division and posterior division. The anterior division هيتحد مع حاجة تانية اسمها anterior facial vein. ايه anterior facial vein؟ ده جاي في الفيس anterior. فاكرين قلنا supraorbital و supratricular اللي بيعملوا venous drainage للفورهيد بيتحدوا مع بعض عند ال angle of the eye, inner angle of the eye, ويديكي angular vein اللي هيمشي في الفيس ينزل في الفيس ويبقى anterior facial vein. يبقى السوبرا اوربيتال والسوبرا تريكولار
union مع each other and form one vein anterior facial vein بيمشي مع الفيشيال ارتري اللي طالع من الاكسترنال كروت ارتري. الفيشيال ارتري اللي طالع من الاكسترنال كان تورشيس هو اذا فيشيال فين از ستريت. الفيشيال ارتري كان انتيرور هو اذا فيشيال فين از بوستيرور ان بوزيشن ان ذا فيس. سو ذا فيشيال فين باس بوستيرور تو ذا فيشيال ارتري اند باس داون وورد تو ريسيف ذا انتيرور ديفيجن اوف ذا ريترومانديبولار فين اللي تكون داخل الباروتيد جلاند. يبقى الانتيرو ديفيجن اوف ذا ريترومانديبولار فين كومينيكيت او جوين ذا انتيرو فيشيال فين اللي تكون ويعملوا لي حاجه اسمها كومن فيشيال فين. كومن فيشيال فين هينزل يصب فين في النك انترنال جاجولار فين. يبقى كل الكلام ده كان في الفيس. بعد ما كون الكومن فيشيال هيمشي على السب مانديبولار سالبري جلاند سوبر فيشيال ليها تحت الفك وينزل على النك يعمل جوينينج او درين في الانترنال جاجولار فين اوف ذا نيك. يبقى انا وصلت الفينز للنك من الفيس للنك. امال البوستيريور ديفيجن بتاع الريترومانديبولار فين انا فوق دلوقتي طلعت في الفيس في الباروتيد جلاند فوق في البوستيريور ديفيجن اللي نزل هيستقبل او جوينينج مع البوستيريور اوريكولار فين اللي جاي من ورا الاير علشان يعملوا لي اكسترنال جاجولار فين اللي كنا قلنا عليه بيمشي سوبرفيشال للاسترنوماستويد ماسل وينزل بعد كده في النك علشان يصب في السبكليفيان فين. يبقى كونت هنا انا اكسترنال جاجولار فين من اتحاد البوستيرو اوريكولار والبوستيرو ديفيجن اوف ريترومانديبولار فين عملت الاكسترنال جاجولار اللي مشي على السوبرفيشال للاسترنوماستويد في النك لغايه ما وصل للسب كليفيان وصب فيه. يبقى وصلت فين انتيرور الانترنال جاجولار صب وصلت فين بوستيرور الاكسترنال للسب كليفيان سب كليفيان. يبقى هنا جمعت الفينز بتاعت الفيس والسكالب وديتها للانترنال جاجولار عن طريق كومن فيشيال فين انتيروري وعن طريق الاكسترنال جاجولار فين راح للسب كليفيان فين اوكي بوستيروري. سو ذا تو فينز وصلوا للنك انترنال جاجولار اند سب كليفيان. ذا انترنال جاجولار اند سب كليفيان يونت ويز ايتش اذر تو فورم بريكيوسيفاليك ترانك. ذا بريكيوسيفاليك ترانك اوف فين اند ذا بريكيوسيفاليك فين اولسو بريكيوسيفاليك فين رايت اند بريكيوسيفاليك فين ليفت يونت ويز ايتش اذر to form superior vena cava في الثوركس اللي هيوصل للرايت اتريوم يوصل الفينس بلاد. دي كل الرحله من الفينس درينج اوف ذا فيس والسكالب تروح للرايت اتريوم اوف ذا هارت. يبقى نبتدي نقول لو قلنا تاني سوبراتريكولا وسوبرا اوربيتال جايين من الفورهيد عاملين الانتيرو فيشيال فين والانتيرو فيشيال فين نزل في الفيس علشان يستقبل الريترومانديبولار فين ديفيجن. الريترومانديبولار فين يتكون ازاي؟ سوبرفيشيال تمبرال مع الماكسيلاري انسايد ذا بروتيد جلاند منقسم الى انتيرو ديفيجن. انتيرو ديفيجن هيتحد مع الانتيرو فيشيال اللي نزل ويديك كومن فيشيال وينطرح للانترنال جاجولار. وذا بوستيرو ديفيجن اوف ذا ريترومانديبولار اتحد مع البوستيرو اوريكولار تو فورم اكسترنال جاجولار يروح السب كليفيان. سب كليفيان مع الانترنال جاجولار بيكون بريكوسيفاليك في الابر بتاع الثوركس بريكوسيفاليك رايت وبريكوسيفاليك ليفت بيكونوا لي سوبيرو فينا كيفا. سوبيرو فينا كيفا هيصب في الرايت اتريوم اوف ذا هارت علشان يتنقى الدم الفينوس ويبقى اوكسجينيتد. الفينز واحنا بنشرحها وقلنا في انتيرو فيشيال فين وفيشيال فين ونازل والحاجات دي كلها ليها اهميه كلينيكال. الفينس درينج ليها اهميه كلينيكال في الفيس. الانتيرو فيشيال فين اللي احنا قلنا عليه اللي جاي من اتحاد السوبرا تريكولار والسوبرا اوربيتال ونزل من الميديال انجل اوف ذا اي على الانتيرو اوف ذا فيس. ذيس فين وهو نازل من الفيس على الفيس ليه كونكشنز خطيره. كونكشنز خطيرة بفينز داخل الكرينيال كافيتي. يبقى الانتيرو فيشيال فين لما تكون او الفيشيال فين لما تكون ومشي من على الفيس عمل كونكشنز بفينز تانية وصلته للكرينيال كافيتي فينز داخل الكرينيال كافيتي فينز.
فدي نقطة خطيرة. ليه؟ لأن أي انفكشن موجود في الفيس ماشي عليه هذا الانتيرور فينس أو الانتيرور فيشال فين، ده الحتة دي بتبقى فينس درينج بالانتيرور فيشال، أي انفكشن زي مين؟ أبسس، زي حب شباب، زي أي انجري موجود في الحتة دي اللي درينج بالانتيرور فيشال في الفيس، ممكن تنتقل عن طريق الكونكشن الخطيرة دي للكرينيال كافيتي فينس، فينس كرينا كافيتي جوه، وتنتقل العدوى من الفيس السكن الى الكرينيال كافيتي داخل ومن ثم للبرين. يبقى البرين افكتد، مع ان ما فيش حاجه، ده انت الفيس هو اللي عمل انفكشن ودخل للبرين عن طريق الكونكشن. ايه الكونكشنز دي بتاعه الانتيرور فيشيال اللي هتوصل للكرينيال كافيتي جوه؟ تو كونكشن، دايركت كونكشن وان دايركت كونكشن، عشان توصل للكرينيال كافيتي فينز. والكرينيال كافيتي فينز هنا اسمه الكافيرنس ساينس او كافيرنس ديورال ساينس، ده فين داخل الكرينيال كافيتي جوه، فين كبير كافيرنس ساينس. اول كونكشن ان الانتيرو فيشال اول ما بيتكون بيعمل كونكشن دايركتلي مع الكافيرنس ساينس عن طريق حاجه اسمها سوبيرور اوفسالميك فين. السوبيرور اوفسالميك فين يدخل من يطلع من الفيشال كونكت، يدخل الاوربت، ومن اوربت يدخل على الكرينا كافيتي للكافيرنس ساينس. دي دايركت كونكشن مع الكافيرنس ساينس كرينيان فين. ايه الاذر كونكشن الثانيه؟ ان الدي الانتيرو فيشال هو نازل تحت في الفيس، هيطلع منه فين اسمه الدي فيشال فين، هيوصلوا بالانفرا تمبرال فوسا فينز هناك موجوده عامله شبكه اسمها التريجويد بلكسس. يبقى الانتيرو فيشال يطلع منه في ديب فيشال فين كونكت مع التريجويد بلكسس اوف فين في الانفرا تمبرال فوسا تحت المندبل، ومن التريجويد فوسا دي هيطلع اميشري فين اذر فين توصل للكافيرنس ساينس بتاعت الكرينيال كافيتي. يبقى دي اندايركت كونكشن. يبقى هنا انتيرو فيشال ديفيشال، الديفيشال للتريجويد بلكسس، تريجويد بلكسس توصل الكافيرنس ساينس. This is the indirect connection between the anterior facial and the cavernous cranial venous blood. Okay? أو cranial venous sinus. So it is the two connections, direct and indirect. It is the danger. This area, which is area around the nose and the upper lip, which are drained by the anterior facial vein or the drained by facial vein, it is that called dangerous area because infections from this area في الface can spread into the orbit from our infratemporal fossa and from those two sides to the cranial cavity, cavernous sinus, and to transmit the infection للبرين داخل الكرينيال cavity. داخل الكرينيال كافيتي. يبقى الانفكشن من الفيس تنتقل للاوربت، ومن الاوربت للكرينيال كافيتي للكافيرنس ساينس، من الفيس او تحت تنتقل للانفراتمبرال فوسا، من الانفراتمبرال فوسا تروح للكافيرنس ساينس داخل داخل الكرينيال كافيتي واذن تو ذا برين انفكشن. جبنا سيره الديورال فينس ساينس ومن ضمنها الكافيرنس ساينس، قلناها انها كونكشن مع الفيس. What about the dural venous sinuses? It is the large sinuses, venous, large venous sinuses, valveless, موجودة داخل الكرينيال كافيتي between the layers of dura. What is the dura? It is the layer which covers the brain and to protect it, fibrous layer. It is the, have two layers. Between the two layers of the dura, it is the lies the dural venous sinuses, large sinuses inside the cranial cavity. These sinus drain, مهمتها ايه السينسز دي؟ دي فينز كبيرة drain البرين venous blood of the brain, drain venous blood of the eye, ودrain السكال من داخل، ودrain الدبلويك veins بتاعة السكال اللي جوه البون مارو of the bone of the skull، ودrain CSF داخل subarachnoid space. يبقى دي أهمية الديورال فينس ساينس، درين كل الاستراكشرز دي وتروح. بتتكون ازاي الديورال فينس ساينس؟ داخل الديورا بيبقى فيه فين كبير أو ديورال فينس اسمه
superior sagittal sinus, أول dural vein, the longest and largest vein, موجود is extend from front to the back of the cranial cavity. It is attached, موجود فين؟ في حاجة اسمها phalanx cerebri of dura. The fold من الديورا. ديورا طبقة عاملة folds. Fold اسمه phalanx cerebri. Extend from the front of the skull to the back inside the skull. So it is called phalanx cerebri. Inside it pass the superior sagittal sinus. This fold of dura has attached margin and the free margin below, attached margin attached to the bone of the skull. And here lie the superior sagittal sinus. Superior sagittal sinus, it is collect blood, venous blood, and go to the confluence size, تجمع دموي في the back of the skull, to pass it into transverse sinus. Transverse sinus, other sinus موجود في the back of the skull posteriorly, which also lead to sigmoid sinus. Sigmoid sinus continuation inferiorly of this transverse sinus, and the sigmoid sinus form, get out of the cranial cavity to form the what internal jugular vein. Internal jugular vein. So the venous blood داخل cranial cavity get out from cranial cavity outside to reach the neck in internal jugular vein. يبقى أول dural sinus أعرفه اسمه superior sagittal sinus. أعرف اسمه، أعرف مكانه فين في الفالكس cerebri في الاتاتشد بوردر. أعرف إنه بيجمع البلد ويوصله في الآخر للإنترنال جاجولار فين عن طريق confluences of sinus، عن طريق transverse sinus، عن طريق السجمويد sinus. كله ده داخل الكريان كابيتي and then continuous outside cranial cavity as internal jugular vein. The other dural sinus, it is the inferior sagittal sinus. This inferior sagittal sinus is smaller than the superior and occur also in the phalanx cerebri في free border, في lower border of the phalanx cerebri of dura. It is attached with gyrate cerebral vein. Cerebral vein of the brain hemisphere. طلع فين اسمه الجريد سيريبرال. تتحد مع الانفيرور ساجيتال وتكون ستريت ساينس. ستريت ساينس موجودة في فولد اوف ديورا اسمها التونتوريوم سيريبرلاي. التونتوريوم سيريبرلاي. الستريت ساينس برضو هيروح عند الكونفلونس ساينس بوستيروري ويروح بعد كده للترانزفيرز ساينس، ومن الترانزفيرز ساينس يروح للسيجمويد ساينس، ومن السيجمويد ساينس للانترنال جاجيولار فين. والرسم هنا موضح. يبقى عندي سوبيرو ساجيتال، inferior sagittal, great cerebral vein, straight sinus, transverse sinus, sigmoid sinus. إذا كان superior sagittal والinferior sagittal والstraight دول single sinus، يعني ما فيش منهم right or left، دول واحد بس، ما فيش right or left. نيجي إن في other dural sinuses موجودين في صورة double، right وleft، paired، right sinus, left sinus. إيه هما؟ أكتر واحد فيهم اسمه cavernous sinus. والتانيين الترانزفيرز، في ترانزفيرز رايت وترانزفيرز ليفت، في سجمويد رايت وسجمويد ليفت، بعد كده انترنال جاجولار رايت وانترنال جاجولار ليفت اوتسايد الكرينال كافيتي. So the paired dural sinus occur here, it is the cavernous sinus. Cavernous sinus اتكلمنا عنه قبل كده وليه علاقه بالانتيرو فيشال فين او الفيشال فين بتاع الفيس، ويعمل منه كونكشن وده بينقل العدوى، بيتنقل العدوى ليه عن طريق الفيشال فين ويروح الكافيرنس sinus الانفكشن. ايه الكافيرنس ساينس ده؟ ده بيرد كافيرنس ساينس داخل الديوره. ده موجود فين؟ ده موجود on each side of sphenoid bone. في السكال في حاجه اسمها السفنويد بون في البيز اوف ذا سكال. السفنويد بون عليها بيتيوتري جلاند. So cavernous sinuses it is right and left on each side of sphenoid and pituitary gland present or lie. This cavernous sinus. This receive blood from the eye and receive blood from the brain and cerebral hemisphere. So it is transmit the blood into the internal jugular vein. عن طريق cavernous sinus يستقبل من ال eye ومن cerebral hemisphere ويودي الحاجة اسمها superior petrosal و inferior petrosal. Superior petrosal, inferior petrosal.
وروحها هيروحوا على الترانزفيرس والسجمودي زي ما قلنا قبل كده، وبعدين على الانترنال جاجولار فين. يبقى الكافيرنا ستايلس هيستقبل من الاي، يستقبل من السريبران هيمسفير، وينزل على السوبيرو البتروزال انفيرو البتروزال اللي هيوصله للترانزفيرس او السجمويد، ومنهم على الانترنال جاجولار فين. ده كان الكافيرنا ستاينس، وما ننساش اهميته في نقل العدوى من الفيس عن طريق الافيشيال فين. كافيرنا ستاينس اللي قلنا عليه ديورا ستاينس وقلنا مهم، وقلنا جنب السفينويد وجنب البيتيوتري اون اتش سايت بيبقى جواه كونتنت. ايه الكونتنت بتاع الكافيرنا ستاينس؟ دي بتبقى مهمه. داخله نيرفز، هو فين في بلاد، ولكن داخله نيرفز وارتري. ايه النيرفز اللي موجوده؟ كرينيال نيرفز اللي موجوده داخل البرين، كرينيال نيرف رقم 3، كرينيال نيرف رقم 4، كرينيال نيرف رقم 5 فيرست ديفيجن وسكند ديفيجن اوف 5 اوف كرينيال 5، اند اولسو كرينيال نيرف رقم 6 اند اولسو انترنال كاروتيد ارتري. كل دي ستراكشرز داخل الكافيرنس ساينس. اذا كنا قلنا كرينيال نيرف 3 4 والجزء الاولاني من 5 والجزء الثاني من 5 موجودين على اللاترال وول اوف كافيرنس ساينس، لكن الكرينيال نيرف رقم 6 موجود سابح فلوتنج في الكافيرنس ساينس، سو ات از لايبل تو افكشن اور امباكشن باي ذا تيومر اف بريزنت ان ذا بيتيوتري هير. اف ذا بيتيوتري هير هاز تيومر سو كان افكت ذس فلوتنج ابديوسنت رقم 6 كرينيال نيرف. اوكي so it is liable to affection cranial nerve. We now discuss the lymphatic drainage of the neck. Lymphatic drainage مهمة because it is collect the extracellular fluid beside the venous. إذا كان venous blood بينقل الدم الغير مؤكسد في other fluid between the cell and the tissue. It is connected by the lymphatic vessel and go to lymph node, ومن lymph node to form another lymphatic larger and larger, and this lymphatic duct larger, it is drained into the venous system to also reach the heart to be oxygenated within the heart by the pulmonary أو pulmonary artery trunk and the lung. So the lymphatic system it is composed of lymph vessels and the lymph node. يبقى lymphatic vessels واللymph الموجودة عندي واللymphatic system عبارة عن vessel ونode. ولا أهميتهم إنه بيجمعوا extracellular fluid ويجمعوا ويدخلوه في venous system علشان يتنقى في الهارت بالأكسجين اللي يدخلهم عن طريق اللنج. Also, it is the site or it is the sign, important sign, the lymph nodes. It is important sign for the primary site of affection. إذا كان أنا عندي affection في جزء ما، خلاص الجزء دوا هيروح يسمع في اللمف نود الفوقاني المخصوصة بيه، فأقول لي إن في affection. أو لو كان في تيومر، التيومر برضو بيسمع في اللمف نود بتاع الأورجن اللي موجود فيه ويحصل له enlargement، فمن هذه اللمف نود بعرف السايت اوف انفكشن اللي موجود فيه البرايمري انفكشن او انجري. فلقينا الليمف نود بتاعت الهيد والنك موجودين، بيتجمعوا الهيد والنك ويطلعوا في الاخر تو لارج ليمف فيزل ثوراسيك داكت ناحيه الليفت والرايت ليمفاتيك داكت او الرايت مين ليمفاتيك داكت ناحيه الرايت. التو داكت دول بيفتحوا في الفينس سيستم بين الانترنال جاجولار والسبكليفيان علشان يوصلوا الدم في الاخر الرايت اتريوم، او يوصلوا الليمف للرايت اتريوم مع الفينس بلاد. خلاص طيب الليمف نود في الهيد والنك تترتب في مجموعتين، مجموعه بتاخد هوريزونتال ارينجمنت ومجموعه بتاخد فيرتيكال ارينجمنت. هوريزونتال يعني في اللور بارت اوف ذا هيد بتبقى تترص في شكل هوريزونتال، خط هوريزونتال افقي خلاص، أو تعمل زي الكولا، الكولا في الرقبة بسميها كولر لايك، كولر لايك تشين اوف لينف نود، أو تترتب اللينف نود في النك عن شكل فيرتيكال لينف نود أو فيرتيكال تشين. يبقى عندي هوريزونتال تشين وعندي فيرتيكال تشين. الهوريزونتال تشين أسميها هاخد من أنتيرور وأرجع لبوستيرور، سبمنتال تحت التشين،
submandibular تحت الفك، بري اوريكولار قدام الايه الاوركل او اوف ذا اير قدام الاير وفي الباروتيد جلاند، بوست اوريكولار ورا الاير، اوكسيبيتال في ورا في السكال من ورا اوكسيبيتال ريجون، يبقى دول مجموعه الليمف نود، submental, submandibular, preauricular, posterior auricular, and occipital. ناخد كلمتين، عايزة أعرف submental دي بتعمل درينج لأي structure، مين بيروح لها يصب فيها عشان لو ورمت أقول structure ده affected. مين؟ submental بتاخد من التب of the tongue، التب of the tongue لو في affection يروح للsubmental. الميدل part of the lower lip، اللور lip الشفة السفلية منتصف بتاع الشفة السفلية هيروح للsubmental lymph node ويبقى affected. ايه تاني؟ الميوكس ممبرين of the mouth، داخل الماوس الميوكس ممبرين بيروح برضو للsubmental lymph node. طب السبمنتال تاخده وتوديه لحاجة أكبر شوية اللي هي submandibular جنبيها أو deep cervical vertical chain، vertical chain of lymph node دي السبمنتال. طيب امال السبمنديبولار تحت المندبل، ساعات سموها سبمكزيلاري، دي مع موجوده تحت المندبل مع حاجه اسمها سبمنديبولار سليفري جلاند، دي بتاخد منين؟ بتاخد من السبمنتال، سبمنتال توديها، وبتاخد من حاجات تانية زي البري اوريكولار ليمف نود والبقل على الخد عند الفيشيال ارتري ليمف نود، تبقى شويه ليمف نود موجوده تروح للسبمنديبولار، وبتاخد من النيزل كافيتي لور بارت، تاخد من الاورال كافيتي، بتاخد من الشيك، بتاخد من الجم، بتاخد من الابر جو واللور جو، وتاخد من اللاترال اوف ذا لور ليب. يبقى اللور ليب الميدل بتاعها سبمنتال ليمف نود، اللاترال بتاع اللور ليب هيروح للسبمنديبولار ليمف نود اللاترال، لكن الابر ليب سبمنديبولار. اللور ليب اللي فيها اختلاف، الميدل في السبمنتال واللاترال سبمنديبولار، يبقى دول حاجات هتروح للسبمنديبولار ليمف نود. الافرنت منها هيطلع منها افرنت فيزرز تروح لمين؟ للفيرتيكال جروب اسمها الديب سيرفايكال ليمف نود، خلاص؟ وخصوصا هذه الليمف نود مخصوصه بالتنج، لو اي حاجه موجوده في التنج بيبقى درينج في هذا ايه؟ الليمف نود، submandibular lymph node بتاخد mostly لو حاجة في الطنج هلاقي حصل لها enlargement submandibular lymph node. المجموعة الثالثة اسمها preauricular قدام الإير، الأوريكل of the ear، صوان الأذن preauricular، بقسمها إلى anterior auricular قدام التريجس of the ear، في حتة كده اسمها التريجس هنا قدامها preauricular، وعلى الباروتيد اسمها الباروتيد، كل المجموعة دي بسميها preauricular، منها anterior ومنها باروتيد، خلاص؟ الباروتيد منها superficial للباروتيد ومنها ديب داخل الباروتيد، يبقى دي مجموعة اسمها preauricular. preauricular دي هتاخد في الآخر فين؟ هتاخد من الحاجات اللي حواليها، من الإير، الإير أهي، الصوان بتاع الإير، أو بتاخد من الإكسترنال أوديتوري ميتس القناة السمعية الخارجية، بتاخد من التمبورال ريجون ممكن تدخل لها، تاخد من الكونجكتيفا، خلاص تاخد من الاي ليد، كل المجموعه دي البري اوريكولار كلها، تاخد من الاي ليد وتصب فيها، وبتاخد من السكالب برضو، تاخد من شويه من السكالب وتروح في السكالب والاكستين اوديتوراميتس، وتاخد من التمبانيك ممبرين اللي هو ايه طبله الاذن، تروح كلها في البري اوريكولار ليمف نود. لو حاجه في البري في التمبانيك ممبرين ممكن يروح، لو حاجه في الاي ليد ممكن تروح الايه الاي ليد اللي هو عباره عن ايه، عبارة عن جفن العين والاكستين اوديتوري ميتس وكمان جزء من السكالب. طيب البوستيرور اوريكولار ورا الاذن بتاخد منين؟ برضو بتاخد من الجزء من السكالب اللي جنبيها، وبتاخد من الاكسترنال اوديتوري ميتس، بوستيرور اوريكولار يعني حوالين الاذن، تاخد من جزء من الاكسيدنال اوديتر ميتس وتاخد جزء من الاسكالب والاير، خلاص. الاوكسيبيتال ورا بتاخد جزء من الايه الباك اوف ذا سكال اند نيك، اوكسيبيتال ريجون
occipital region. يبقى دول الليمف نود اللي عاملين كولر اللي هوريزونتال سام منتال سام مانديبولار بري اوريكولار بوستيرور اوريكولار اند اوكسيبيتال. كل حته بتاخد بالحته اللي جنبها. ما انساش الميدل بتاع اللور ليمب، ما انساش التيب اوف ذا تانج، بقيه التانج السب مانديبولار اند بعد كده يروح الديب سيرفايكال ليمف نود، لكن التيب اوف ذا تانج والميدل اوف ذا لور ليب للسب منتال والباقي كله بتاع الفيس بيروح للسب مانديبولار. وكمان البري اوريكولا بتاخد من السكالب والكونجكتايفا والاي ليد بتروح لها والاكسترنال اوديتري ميتس والاير. طيب ندخل في الفيرتيكال جروب. ايه الفيرتيكال جروب؟ دي جروب ارينجد فيرتيكال ان ذا نيك. ذا فيرتيكال جروب منها السوبرفيشال ومنها الديب. فيرتيكال سوبرفيشال دول موجودين على ال اكسترنال جاجولار فين اللي ماشي سوبرفيشال للاسترنوماستويد. يبقى في شويه ليمف نود سوبرفيشال للاسترنوماستويد ماشيه مع الاكسترنال جاجولار فين زي ما قلنا قبل كده اكسترنال جاجولار، ودول بياخدوا من الايه من الفيس من الليمف نودز اللي بتصب في الفيس ومن الباروتيد ليمف نود يروحوا له في السوبرفيشال سيرفايكال ليمف نود. يبقى الباروتيد تروح لها الفيس والحاجات اللي راحت لها اللي رايحه وعاملها درينج تروح للسوبرفيشال سيرفايكال ليمف نود. يبقى بتاخد من الكوتينياس نودز بتاعه الفيس وبتاخد من الكوتينيا من النودز بتاعه الباروتيد ليمف نود. طيب وبتاخد من الاوكسيبيتال كل ده بيروح للسوبرفيشال. الاوكسيبيتال تروح لها الفيس بالكوتينياس ليمف نود بتاعتها بتروح لها الباروتيد ليمف نود بتروح لها السوبرفيشال. امال الديب، الديب دي يبقى ديب للاسترنوماستويد ماسل. في ايه ديب للاسترنوماستويد؟ في فين كبير اسمه الانترنال جاجولار فين، حواليه تترس الديب سيرفايكال ليمف نود. يبقى كلوزلي انتم او انتميت ريليشن للانترنال جاجولار فين، ماشيه جنب الانترنال جاجولار فين على طول ديب للاسترنوماستويد، مجموعه من الليمف نود فيرتيكال بسميها ديب سيرفايكال ليمف نود. بتتقسم الى جزئين، جزء سوبيرور وجزء انفيرور. جزء سوبيرور فوق عند جنب الانترنال جاجولار عند مستوى البوستيرو بيلي اوف دياجاستريك بسميه جاجلو دياجاستريك، تحت عند مستوى الاومو هايود جنب الانترنال جاجولار عند الاومو هايود بسميه جاجلو اومو هايود ليمف نود او انفيرور، وكمان شويه مور لور او انفير بسميها سوبرا كلافيكولار ليمف نود. دول انفيرور ديب سيرفايكال جاجلو اومو هايود اند سوبرا كلافيكولار ليمف نود، وكانت السوبير جاجلو دياجاستريك السوبرا كلافيكولار ليمف نود سمعنا عنها قبل كده في سنه تانيه انها ليها اسمها في ناحيه اللف اسمها فيركاو ليمف نود، وبتبقى ليها علاقه بالجي اي تي تيومر. لو في جي اي تي تيومر او احيانا بيقول لك بالمونري تيومر وافكشن ممكن الاقي السوبرا كلافيكولار دول حصل فيهم انلارجمنت، يبقى افكر في حاجه بالجي اي تي او افكر حاجه في البالمونري. وقلنا قبل كده الكانسر اوف ذا ستومك بيسمع في الفيركاو هو الليفت سوبرا كلافيكولار ليمف نود. يبقى سوبرا كلافيكولار ليمف نود مهمه انفيرور تبع انفيرور ديب سيرفايكال ليمف نود. في ليمف نودز ثانيه موجوده في البوستيرور تريانجل هنا اوف ذا نيك في عند الاكسسوري نيرف بسمي هو ماشي حواليه شويه ليمف نود بسميهم اكسسوري نود. اولسو ان ذا نيك في شويه ليمف نود اولسو ات از انتيرور بارت اوف ذا نيك في الانتيرور ميدل لاين شويه ليمف نود بيعملوا لي درينج للانتيرور ستراكشر بسميهم الليمف نود دول ايه بري لارينجيال ثايرويد بري تراكيال برا تراكيال ليمف نود عشان ياخدوا ليمفاتيك منين؟ من اللارينكس او من الثيرويد او من التراكية ويروحوا يوصلوا لها. يبقى شويه ليمف نودز موجوده في الانتيرور اوف ذا نيك عند الثيرويد عند اللارينكس عند التراكية مجموعه ليمف نود، يبقى دي اسمها انتيرور سيرفايكال ليمف نود. يبقى كانت الفيرتيكال ليمف نود سوبرفيشال الاسترنوماستود اراوند الاسترنال جاجولار فين، ديب الاسترنوماستود كانت اراوند الانترنال جاجولار فين، وقلنا قسمناهم لمجموعه سوبيرور اسمها جاجلو دياجاستريك عند البوستيرو بيلي اوف دياجاستريك، مجموعه انفيرور اسمها جاجلو اومو هايود عند البوستيرو عند الانفيرور بيلي اوف اومو هايود، ومجموعه اسمها سوبرا كلافيكولار
lymph node وقلنا عليها مهمة، وفي قلنا مجموعة اسمها accessory lymph node حوالين الاكسسوري هنا في البوستيريور تريانجل، ومجموعة anterior في الانتيرور لاين اوف ذا نيك تبع اللارينكس والتراكية والثيرويد جلاند. And this is the end and thank you for listening and good.